هذه الشيلة من كلمات الشاعرة أسيل عبد الرحمن الذهب، ردا على الشاعر السعودي عبد الخالق سليم الجهني، أداء عبد الرحمن علي. قالت أسيل بنت الذهب المكرم، من حارب أهل الدين والعلم ماثوم، وانا يمانية من الصعب تهزم، شعري يدك الحيد والطين والسوم. اكرم بنات أهل اليمن يا مهندم، عبد الرحمن الذهب يكرم اليوم. دكتور متعلم وشعره منظم، خامه ذهب أصلي من الأصل مختوم، يعالج المهبول مثل الدمرهم، والماشي في خلاه في الحوش مرزوم. يا بن سليم الجهني أرجوك تفهم، بعض الكلام الشين يجلب لك اللوم. تكرم بنات أهل اليمن يا مهندم، عبد الرحمن الذهب يكرم اليوم. من قال لك يا أخي علينا تهجم، عيب اللقافة لا تقع شخص مهروم، لو انت وكيل ابن تليد تكلم، وش دخلك ابن تليد ومريوم؟ أبنصحك لله تبقى قبل تندم، إلا إذا كان موصى. أهل اليمن يا مهندم، عبد الرحمن الذهب خلى الذهب في من جمع كنز واسلم، من قبل ما تصبح في الخشم مخزوم، شوف حربكم خلى وطننا مهدم، والجسر والمسجد من الحرب مهدوم. يهود خيبر شوهت كل معلم، هيات يا أصحاب البلد.